ودھ ڳئی انہاں دی۔ جݙاں تڑپ ودھ ڳئی نا، ول مدینے دے رستے تے ٻہہ تھیوے نا، جیڑھا بندہ آوے ہا، اونکوں روکے نا، رک اوئے، کتھوں آنا پئیں؟ او آکھیا، مدینے چوں آنا پیاں۔ اچھا، میکوں میݙے سوہݨے دا حال سݨا۔ میکوں میݙے آقا دا حال سݨا۔ او ول سݨاوے ہا آقا دا حال۔ اے ول کھجوراں گھدیاں ٻیٹھے ہون نا سکیاں، نال پاݨی بھر ٻاہوے نا، اونکوں کھجوراں کھواوے نا، اونکوں پاݨی پلواوے نا، اوندی سیوا کرے نا، وت انتظار ہی ٻاہن، وت کوئی ٻیا سوار آوے ہا، ول اوں کولوں آقا دے حال سݨے نا۔ ݙوجھے لفظاں دے وچ روزانہ ذکر میلاد مصطفیٰ دی محفل سجا کے ٻیٹھے ہوندے ہن۔ کوئی آوے ہا، اونکوں لنگر کھویندے ہن، تے ول دل دیاں چاہت دے نال آقا دا دیدار وی ݙیہدے ہن، کریندے ہن، تے آپ دا ذکر وی سݨدے ہن۔ احباب ذی وقار، اے ہک ݙینہہ دا حال اے، اے ہک ݙینہہ دا حال اے، سوہݨا کرنی آکھے، اماں ݙے اجازت مدینے دو وینا۔ اے ہک ݙینہہ دا حال اے، سوہݨا کرنی آکھے، اماں ݙے اجازت مدینے دو وینا۔ کئی سالاں توں سئیں کوں ݙیکھݨ دی سک اے، اڄ ونڄ کے دل دیاں آہیں سݨینا۔ صدیق و فاروق نال اتھاں خوش، میں کرنی اتھاں ٹھڈیاں آہیں بھرینا۔ تے اے وی ݙسیساں جو محبوب پیارا، کیویں تیݙے ٻاجھوں نبھارا گل نبھینا۔ اماں آکھا ٻچڑا جلدی توں ولیں، میں وی بیمار ہاں تیکوں وی پریت اے۔ مسجد ونڄیں تاں گھر تیں نی ونڄݨا، جے گھر توں جاویں نہ جاویں مسیت اے۔ ہک جاہ تے ونڄیں، یا مسیت ونڄیں یا گھر ونڄیں۔ ہݨ جݙاں اجازت ملدی ہے، کرن وچوں بھڄیا شہنشاہ کرن دا، کرن وچوں بھڄیا شہنشاہ کرن دا، نبی تے درود و سلام بھڄیندا۔ ویساں جݙاں سوہݨا ڳل نال لیسی، کئی سوچاں دل وچ اے آیا سوچیندا۔ نمازاں دا نئیں ٹائم، کیوں جاواں مسجد، آئی سوچ مدنی دے گھر دو پیا ویندا۔ پتہ لڳیا گھر ونڄ کے محبوب پیارا، مسجد ٻیٹھے اہل صفہ پڑھیندا۔ اوئے موقع جے ملیا ولا سئیں کوں ملساں، موقع جے ملیا ولا سئیں کوں ملساں، اماں دا وعدہ وفا کر ݙکھیساں۔ قسم سوہݨے رب دی اماں جے رس ڳئی، سوہݨے محمد کوں کیویں منیساں۔ قسم رب دی اماں جے سوہݨے، قسم سوہݨے رب دی اماں جے رس ڳئی، سوہݨے محمد کوں کیویں منیساں۔ جݙاں اے پوزیشن بݨی تاں ول کیا تھیا؟ عمر تے علی سئیں کوں آقا ݙسایا، آقا دی زیارت نہ کیتی، اماں متاں رنجش تھی پووے، واپس ول ڳئے۔ ہݨ اے واپس ول ڳئے، آقا کوں پتہ لڳا میݙا عاشق آیا ہئی۔ عمر تے علی سئیں کوں آقا ݙسایا، میݙے بعد سفر کرن دا کراہے، اتھاں سوہݨا کرنی میݙا یار راہندے، ونڄ کے کرن میݙے یار ڳلاہے۔ ٻہوں عظمت آلا ایہو میݙا کرتا، سوہݨے اویس کوں کرتا پواہے۔ تے اے میݙی امت گناہگار ہے پئی، گناہگاراں کیتے دعا ونڄ کراہے۔ او عاشق دیوانہ جدوال سوہݨا، جݙاں ہتھاں کوں جیلے دعا کیتے چیسی، خدا میݙا امت میݙی بخش ݙیسی، ہرگز نہ ہتھاں کوں خالی ولیسی، ہرگز نہ ہتھاں کوں خالی ولیسی۔ بس احباب، اوہا اویس آلی تڑپ گھن کے ٻہو، اویس آلا عشق گھن کے ٻہو۔